سڵام علیکم بەنامی خۆی ئازیزا وەشەویساوان فرە بە وەشحاڵ زان و دیدارەتەرەنێ ئامانێ خزمەت تا پێی خزمەت کردەی زوانەکامە دمای ئەرە بڕیاێ پێ ماوەێ چەنە تا بڕیا نێرێ ئیسا ئاماناوە خزمەتە بەردەوامەنە سەر و خزمەت و زوانەکەمە پێسا گرجارێ عەرساکەر و لۆسەکی قورسەنە شانەما دێنە چێرەرێ شانە بەرنمارمێ چێرشەنێ ئاهەرمانی دەسما دێنەنێ دەستبەرداری مەبیمێ چەنەش جا وەروانەی دیسانۆ عەرسا کردووە کە خزمەت و زوانەکەما هەر بەردەوامێن مێ پارێزنای واچەکاما هەر بەردەوامێن مێ سەرش وەشە ویسایۆ چاواچاما کە ئینا فۆتیانە و خەریکا بلۆ دلێنە و تقریبا تاومێ واچمە جلوێنە دلێنێ واچی ژوژینە ژوش هۆرامی زوان ئێمە ماچمێ ژوش ئەی بزانمی ئیسە جیای ئی ژوژیە هۆرامی چێژ ماچۆ چێژ بەکار مارۆ هۆرامیەکەی مایسە حەیف و خەسار ماچا زیتەڵ وریا فڵانەکەس وریان فڵانەکەس زیتەڵە چاوەروانێ ئاگا تا چەنە بۆ زیتەڵ وریا هیچ کام هۆرامی نییەنی ئیسا ئێمە وریا بەچی وتەری ماچمێ وریا فڵانەکەس وریا یعنی چێش وریا وریان فەقیرە هەر واردەن شا هەڵبەت ئینە پسە زانست و زوانی نە هەرماچ و ئیدیۆم خەڵکو ئێمە ماوای پێ پسە ئیدیۆمی بەڵام یون چا قسەکە بەکارمە پێی مەقسەدە تەری جاوەروانەی وریا یان زیتەڵ ئینە هۆرامی نییەنێ ڕەنگە یو پرس و یان پرسیارە ماوانە کە ڕواچ ئەی زیت چێشا هۆرامی چەنێ مەواچە و زیتی ماهن ئەی زیت زیتەڵ نییە نەخێر وریا و زیتەڵ هەمانێنی ئەی جیای ئانەی هۆرامی نەچێشمە هەن ژوژمە هەن جیای ئانەی هۆرامینە ژوژمە هەن ئەی ئێمە وەختێ هۆرامینە ماچمی زیت ئەی زیت مەکەر و زیتەڵ نەخێر زیت بە هۆرامی چێ وێتەرە جەزیتەڵی سۆرانی جیاوازە مەسەلەن ئێمە ماچمە چێش بیچەنی زیت بیەنۆ وەنەش زیت بیانێ یان چەمیش زیتێ کردێنێ ئی زیتە چێ وێتەرە ئی زیتە چێ وێتەرە با تێکەڵاوەش نەکەرمێ بەڵام جیای وریای و جیای زیتەڵی ئێمە چێشمان بە ئارامی ماچمی ژوش جا وەر و ئانێ واچی ژوژی واچێوە ئەسڵی ڕەسەنەی فێنکەی مۆسیقیی هۆرامیەنێ داوا تاوە نەکەر و جیای ئینەی چێو لای فەرماودی وریا فەرماودی زیتەڵ با هۆرامی زوانەکێما با زاوڵەکێما و گەنجەکێما و گۆرەکێما نەواچا وریا و زیتەڵ واچا چێش واچا ژوش جاوەر و ئانی واچەکی فرە ناسکەنێ ژوژ فرە مۆسیقیەنێ یەعنی بڕواتا بوو ئینسان بە ئەژنێش مرتاح بوو بەواتێش تام بەرۆ لەزەت بەرۆ جاوەر و ئانەی داواتا وەنەکەرو چێولای جیای زیتەڵی و جیای وریای واچەی ژوژی بەکار باردێ وز دێ دەسێ هێمێڵاوارە تاوا بم خزمەتە تایاون و پەنێ یو جەواچەکاما جەفۆتنای پارێزنمێ subscribe و کەناڵەکەی لایک و ڤیدیۆکەی وەڵا ئەوە کردەیش و کیاسەیش پەیوترینی تا خەڵکێ فرە ئیستیفاڵەش چەنەکەرۆ جا وەروینەی داوا تاوە نەکەرو ئیچەوە وەڵێ کردێ بایاوە دەس و خەڵکی تەری شانیش دێ فرە وەشحاڵ بیا خزمەتتانە بیا.